ڳالهه چيتا ري چٽي ئي آهي ماڻهو يا مٽي صورت جسم ساري ڦٽي ئي آهي ماڻهو يا مٽي. مڙئي مٽيء جو ڍير ٿيو هٿ پڻن هن جو پير ٿيو مشڪل فرق ۾ ڦير ٿيو ئي آهي ماڻهو يا مٽي. سارو گٺل سر ۾ مثل عضوو نه سالم ڪو اصل ڪهڙو نسب ڪهڙو نسل ئي آهي ماڻهو يا مٽي. پائي ويچاري جي ويل سارو ڪلر ڪارو پيل ڪوڪو هڏو ڪڪرا ٿيل ئي آهي ماڻهو يا مٽي. ڀر ۾ قبر ڪا ڪا هڏي سا پڻ سون سورن گڏي هاڻي لڳي هيبت وڏي ئي آهي ماڻهو يا مٽي. اوڃاڻ اڄ ناهن چٽا منهن وات نڪ ٽيئي ڦٽا ڪهڙي سلامن جي سٽا ئي آهي ماڻهو يا مٽي. هو پير يا مرڳو مٿو چوندي سني يا سج لٿو هرگز حرف ٻولي نٿو ئي آهي ماڻهو يا مٽي. پٽ ۾ ڏٺم پر سال پيو ڪجهه ڪجهه هڏن ۾ حال هو اڄ تان ٻيو احوال ٿيو ئي آهي ماڻهو يا مٽي. احوال اڳيون هو اڳي اڄ حال کان حيرت لڳي، تصديق تڙڪن ۾ تڳي ئي آهي ماڻهو يا مٽي. سو سو لڏي سردار ويا ڌڙ کان تنهي سر ڌار ٿيا پسجن سندن اڄ پار پيا ئي آهي ماڻهو يا مٽي. سو سو سنواريون هئا ڪندا جڏهن ڪيائون ڪمڙا مندا هاڻي رهيا حيرت وندا ئي آهي ماڻهو يا مٽي. سو سو سرڪش پي ٽليا، خوشبو مکيو ٿي خوش کليا، هائي هائي ڪندي آخر هليا ئي آهي ماڻهو يا مٽي. اي گهر گدايون ڇڏ گدا آمد عهد ڏي آ ادا، ڪر ڪي نظر سڃ ڏي سدا ئي آهي ماڻهو يا مٽي ئي آهي ماڻهو يا مٽي.